جالگی مکران ءَ چہ پاک ایران سیمسرے بند کنگ ءُ ایرانی تیل ءِ کاروبار ءِ سرا بندش جنگ ءِ ہلاپ ءَ بارڈر ٹریڈ ایکشن کمیٹی کیچ ءُ تربت سول سوسائٹی ءِ نیمگ ءَ تربت ءِ دمگ بگا چہ گاڑی ءُ پرپٹانی روانکے کشگ بوت۔ تربت ءِ شہید پدا چاراہ ءِ سرا زہرشانی درشان کت۔ زہرشانی ءِ سوب ءَ 3 کلاک داں ٹریفک جام بوتگ۔ مچی ءَ تربت سول سوسائٹی ءِ کنوینر گلزار دوست، بی ایس او پجار ءِ مزن کارگشاد عابد عمر، ایکشن کمیٹی ءِ راہشون محمد اسلم زامرانی، علی بخش دشتی، امین اللہ مندی، نجیب ڈی ایم ءَ تران کنان ءَ گوشت کہ 18 روچ انت تیل ءِ کاربار کنوک بزگیں بلوچ پاک ایران سیمسر ءَ شد ءُ گژن ءِ آماچ انت، مرگ ءُ زند ءِ دیمپان انت۔ سوشل میڈیا ءَ واہ ءُ پریات کتگ، بلے بلوچستان ءِ بنجاہی جہگیر ءُ وزیراں ہچ سد ءُ سما پر نیست۔ ما لاچار بوتگاں، کیچ ءِ ترندیں گرمی ءَ روانک کشتگ، زہرشانی درشان کنگ ءَ آں۔ کہ ہمے بارڈر ءَ ما نان ورگ ءَ ایں۔ اے رب ءِ داتگیں روزی، پاکستان ءِ داتگیں نہ ایں۔ اے مارا خدا ءَ چہ برزا داتا، بلے اے ملک ءِ مردم ہمشی واسطہ ہم تیار نہ ایں مئے دیگ ءِ واسطہ۔ 55 چین لگائینتا، لیویز، پولیس، ایکسائز، اے دگر، آ دگر، ٹوٹل ہمے گاڑیاں، چاریں گاڑیاں دمبا کپتگاں۔ آخر وجہ چی ایں؟ پرچا؟ پرچا؟ وجہ چی ایں؟ چیا تو چو کنگ لوٹے گوما؟ اگر تو اے سرزمین ءَ لوٹے، بجن مارا یک ایٹم بمبے، ما درا پارک بیں۔ ہما طبقہ کہ آئیگی براہ راست دست مان ایں۔ ما گوشیں اے حکومت کٹ پتلی حکومت ایں، حکومت ءَ نا ودا بہ جان نے۔ شما زانے کہ بارڈر اصل بند کنوک کئے؟ ما اسٹیبلشمنٹ ءَ را گوشگ لوٹیں، ما اے واجکاراں ءَ گوشگ لوٹیں کہ شمئے پرچی داتگیں گاڑی، شمئے نور نظر، شمئے جندے ہما انگت ءَ ہوش بوت۔ مرچی پوریں بلوچستان ءَ 95% لوگ ادا مخلوق ہمے ڈیزل ءِ کاربار ءِ سرا لاپ ورگ ءَ انت۔ تو وا اے سی آنی توکا نشتگ ات، تو وتی واجہی حالاں نہ دیئے۔ آیا ما وتارا شدا بکشاں؟ اگاں ڈیزل غیر قانونی کارے، تو چیا نشتگے اسمبلی ءَ؟ تو ایشی ءَ را قانونی کن، گرد کن۔ واجہ ادا ہرچ مردمے کہ نوکری نام ءَ رو، پولیس واسطہ کمترین نوکری پولیس ءِ گی، اودا بغیر شپارسد کار نہ بی، بغیر زرہ دگہ کار نہ بی۔ اینچو مردم تو روزگار دات نہ کنے۔ برائے مہربانی مئے لوٹ ہمشی مئے بارڈر ءَ را پچ بکن پہ شریں عزت سرا، اور مئے مارا بزگ و خوار مکن، مئے براس واجہ سجیں مرتگ و ذلیلاں، انی چار لاش مارا دست کپتا۔ پنچ شش روچے پیسرا مئے 40 مردم ہمدا شہید کنگ بیتا، جنگ بیتا۔ 40 بلوچ، چہ آکیں بلوچ خون انچو حراب ہے کہ ضائع بی بی؟ اور بلوچ انچو بے غیرت ہے کہ بلوچ را تو اذیت بدے؟ ما دگہ واسطہ نیت کہ تو مارا لٹ دے، زاہ دے، کار بندے، اڑے مارا کھڈ جنگ تا پرمائے بارڈرا۔ ما ہمے چیزا کنے، وتی لاپ مسئلہ کنے، مئے لاپ مسئلہ ہے۔ مچی ءَ پد ٹریڈ ایکشن کمیٹی ءِ باسکاں وش نیوز ءَ گوں گوشت۔ گژنا تنا ہمودا کشتا۔ اے بھی ناجائزی ہے نا۔ مئے حق کہ مئے است گاڑیاں مداری، انٹری کن یل دم بلے رواں۔ گاڑی داشتا 500، 500، 4، 4 ہزار گاڑی داری۔ پدا است ہمے چون کن ٹوکن ریچی۔ ہنچو شنگ کن چگل دا آرا لگت دا، آرا لگت دا۔ تیاریں نزوریں پیریں چون رسیتے تو بگو۔ درا سجا است برباد، ہمے بارڈر است برباد کرتا ہوں۔ یہ وڑ وہ نہیں نہ مردم درا میں مرے گا، ما ناجائز و نہ۔ آ چی گوشی، ما چی واسطے شمارا داشتا روگا نے؟ آ بس گوشی نیلی شمارا روگا، دیگہ چی گوشی؟ یا ہما کراسنگ پوائنٹ بنائینتا بوتگاں، آئی جی ایف سی گوشتا کہ ہما کہ کراسنگ پوائنٹ ہستاں، ہما ٹوکن حسابا آ چہ علاقہ ہما روچ ہستاں، ہما روچانی حسابا رادگ بنتے۔ یعنی ای ہما روچانی حسابا رادگ نہ بوگا، ہما داں نہ بوگا، اوڑا روچانی حسابا بھی نہ بوگا۔ اشکا مردم کٹو پا تنا مرے گا، اشکا روچ سرا۔ صحبت بیگا روچ سرا وشتک مزاق تو۔ کہ ما محنت مزدوری کناں، ما گوشاں ما کاں وتی گونڈیں چکاں لاپ دیاں۔ مارا اشیا چی بھی گورنمنٹ ءَ محروم کتا۔ تو مارا یک طریقہ کارے سوچ بدا کہ ما چون بکناں۔ مئے دو براتا ونتا ڈگری لوگا وجہ ایراں ڈگری کارا نیاگاں۔ نوکری واسطہ روے گوشی 10 لکھ بدے، 20 لکھ بدے، ما کجا چی زر کاراں؟ ما استیں، اے بلوچ قوم ءِ مسئلہ ایں، خالی منی مسئلہ نہیں، خالی علی بخش کی مسئلہ نہیں۔ یہ ایک شخص کا مسئلہ نہیں ہے، یہ ساروں سب کا مسئلہ ہے۔ اسٹوڈنٹ سے لے کر ہر دکاندار، ہر جو کاروباری عوام ہے، یہ سب کا مسئلہ ہے۔ اور یہاں اور کوئی کاروبار نہیں، صرف اور صرف ڈیزل کا کاروبار ہے، اور اسی ڈیزل کے کاروبار سے دو وقت کی روٹی ان کو فراہم ہوتا ہے۔ اور 15-15 دن، 20-20 دن یہ بارڈر کے گیٹ پر کھڑے ہو کے اور وہاں پہ جا کے ڈیزل کے کاروبار کرتے ہیں، تب جا کے وہ دو وقت کی روٹی کھاتے ہیں۔ جناب، میں گزارش کرتا ہوں، آج ہم یہ ریلی نہیں نکال رہے ہیں، آج ہم اطلاع کر رہے ہیں۔ ہمارا ریلی مزید آگے نکلے گا، یہ ہمارا آج کا اطلاع ہے۔ بارڈر ایکشن کمیٹی ءَ جار جت کہ اگاں بارڈر ءِ سرا مئے مردم یلہ دیگ نہ بوتاں و بارڈر پچ کنگ نہ بوت، گڑا بزگی و جنجالی ءِ سبب ءَ ما سی پیک روڈ ءَ 13 تاریخ ءَ بند کنیں۔ عکس کش امجد مراد ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔